התוכנית משודרת בחסות שטיח המעופף, נסיעות, טיולים ונופש בכל רחבי הארץ. טלפון להזמנות 03-505-6437. טלפון נוסף 050-790-4041. התוכנית משודרת בחסות מתי חולון, מוקד לסיוע עולי איראן בהקמת עסקים וסיוע בתעסוקה. טלפון 03-550-1128. טלפון בשפה הפרסית 050-784-8684. תעשו מאמצים לסיים את התואר שלכם. כל שנה ניתן מלגות, כל שנה עיריית חולון עוזרת ברצון, ואיך אומרים החבר'ה, בכיף גדול, וכמה שיותר סטודנטים, זה כבר עניין שלנו. כל ססון וכל שמחה. ססון זה רוחניות ושמחה זה גשמיות. צריכים את שניהם, אתם חייבים לשלב בעזרת השם, כי וקים הלכה ויצב אליכם, ויצב לך, ישמוך בכל דרכיך, אדוני ישמור צחר ואוריך מעתה עודם, והקדוש הוא יעזור לכם, שאתם תמשיכו הלאה. צעד כמו שאמר כאן, זה צעד אחרי צעד, אתם יוצאים מפה, כי משמחה תצאו, ובשלום תובלון, הערים והגברות יפצחו לפניכם, רינה בעזרת השם. את הנושא של המלגות התחלתי אותו לפני בערך 10 שנים. אלה שהביאו אותנו ליום הזה, שנוכל לחלק מלגות לסטודנטים, לסטודנטים רק אני אומר דבר אחד, אל תשכחו מאיפה אתם באתם. הקרן הזאת משותפת לעיריית חולון ולתורמת הגברת פרשתי מאפר, מי שאמר, אשתו של ג'ק מאפר. היא בהיכרות ובידידות עם ראש העיר והחליטה לתרום את הכסף למלגות. הם לא יכלו להשתתף הערב פה, והם מברכים אתכם וביקשו ממני לברך אתכם בשם כל משפחת מאפר על התרומה שלהם. הם עשו את זה ברצון ויעשו את זה גם בשנים הבאות. מוטאי, איש הטלוויזיה, אני מודה לך שבאת. תודה רבה לך. שאנחנו יהודי איראן, שגם אפשר להגיד עשירים באלף וגם עשירים בעין, וקהילה מכובדת יש לנו, אנשים מכובדים יש לנו בארץ וגם בחו"ל.
به مناسبت انتشار کتاب خانم میمند که همه میدونین و همه تقریبا دارید برگزار میکنیم. دوستان عزیز، میهمانان بزرگوار که از جاهای مختلف زحمت کشیدین و به مرکز ایران شناسی دانشگاه تل اویو تشریف آوردین، از شما تشکر میکنم و این افتخار رو به ما دادید که ما در رابطه با فعالیت‌هایی که مرکز ایران شناسی داره بتونیم در معرفی آثاری که به وسیله ایرانی‌های مقیم اسرائیل و یهودیان ایران تبار در این کشور منتشر میشه قدمی برداریم. حتما خود آگاه هستین که یهودی های ایران تبار اسرائیل امروز وقتی که ما نسل دوم و سوم هم اضافه بکنیم یک چیزی هستن در حدود 250,000 نفر از یک جمعیت 6.5 میلیون یهودی اسرائیل، یعنی در حدود مثلا 4-5% از جمعیت یهودی اسرائیل امروز یا در ایران به دنیا آمدن یا رابطه مستقیمی دارن با ایران، که یعنی یا پدر یا مادرشون در ایران به دنیا آمدن. و من امیدوارم که ما قادر باشیم هم یهودیتمون رو حفظ بکنیم و همون ریشه های ایرانیمون رو. و من خیلی خیلی خوشوقتم که خانم منیر میمند با زحمات زیاد یک کتاب بسیار بسیار جالب و دوست داشتنی تحویل جامعه ما دادند که هم خوندنش خیلی خیلی روان و زیباست، هم عواطف و احساسات و خوشبینی که در این کتاب دیده میشه برای هر خواننده به نظر من ارزشمند و جالبه. من به خانم میمند، خانم منیر تبریک میگم. پرسوم شل سفر به مکان شبو אנחנו חיים באקדמיה ובאוניברסיטה זה השמחה הכי גדולה שיש בחיים האקדמיים, בחיים החברתיים, תרבותיים שלנו. רק מי שכתב ספרים וטרח ויגע והביא לדפוס יודע כמה זה קשה, כמה כוחות נפש, כמה זמן ומאמץ מצריכה כתיבה של עבודה מסודרת. ואני מאוד שמח שבזמן האחרון קהילת יוצאי איראן בארץ ובחוץ לארץ, או בחוץ לארץ וגם בארץ, מוצאת בתוכה אנשים שמושכים ידם בעת וכותבים באופנים שונים, חלקם כתיבה היסטורית, חלקם כתיבה ספרותית, חלקם שירה, אבל כולם מתחברים למלאכה של יצירה ספרותית שהיא כל כך חשובה לכולנו. אני רוצה לברך את גברת מימן, את מוניר, על העבודה הרבה שהיא עשתה, ואני זוכר אותה הרבה שנים בארץ, בעצם מאז שהם עלו לארץ, כאישה שהיא גם משלבת רוח ועשייה חברתית, של אישה נחבט על הכלים וצנועה ומתהלכת בכבוד עם הבריות, אישה באמת נעימת הליכות ונעימה בכלל. ואני מאוד שמח שהגענו לציון הערב הזה לרגל פרסום של הספר וגם בחייהם של קהילה שלמה שהיצירה הספרותית הייתה פחות בולטת בחייהם. כל מה שאת עושה והנפש שלך קשורה בנפשה, אבל אלה הם החיים, ואני מאחל לך הרבה בריאות והרבה נחת מהמשפחה ומהנכדים, ולראות אותך היא ממשיכה ויוצרת וכותבת בשמחה, ובאמת מעלה את קרנה גם של הקהילה הזאת בכתיבה שלך. תודה רבה וערב נעים. נבשתן יק כתב סודניסט. همینجور که جناب پروفسور منشری فرمودن بسیار مشکله. فکر نکنید که آدم میشینه و مینویسه و تموم میکنه، نه. ما الان
در حدود 3.5-4 سال که داریم یک کتاب برای مورشد یهودیت شیراز می نویسیم و هنوز هم داریم می نویسیم و هنوز هم به اینجا نرسیدیم. همینجور که فرمودن نوشتن کتاب ساده نیست و اونم کتابی که واقعا خانم منیرمان نوشتن بسیار کتاب جالبه. همون روزی که به من دادن باور کنید شب که من شروع کردم به خوندن تا تموم نکردم نگذاشتم دمین. بسیار جالب، بسیار روان و میگیره آدم. من تبریک بهتون میگم، امیدوارم که موفق باشید. و اما اینجا من وظیفه خودم و وظیفه تمام یهودیان ایرانی چه در اسرائیل و چه در خارج از اسرائیل باید از جناب آقای پروفسور منشری و آقای دکتر یروشلمی تشکر کنم برای این جلساتی که تشکیل میدن، برای این که واقعا کتابهای ایرانی و هم کتابهای خارجی به دنیا معرفی میکنن و در این دانشگاه فعالیت‌های زیادی میکنن و این بزرگترین افتخار برای ما. خانم میمند ما در قلب او نور خداست، گر نظر نیک کنی آری مقامش والاست. کاتب است و قلمش بس که سلیس است و روان، به پسند همه کس باشد و بیچون و چراست. این کتابی که نامش به جهان افسانه است، همدم روز تو و مونس شام یلداست. تا جهان هست، تا جهان هست، کتاب خانم میمند ما همچو خورشید درخشان به جهان پا بر جاست. بس امید است کتاب دیگرش تاب شود، این کتاب ازلی هست و امید فرداست. داستانش همه گویا و دلانگیز بود، لذت خواندن افسانه ما پرغوغاست. خواهش میکنم از دانشمند استاد بزرگ بزرگوار به غیر از پزشکی در رابطه با فرهنگ ایران و ادبیات ایران آقای دکتر یوسف بخیری تشریف بیارن. من از ایشون تمنا کردم که کتاب را با صبر و شکیبایی هرچه بیشتر بخونن. هر کس هر چه که میخواهد بگوید، ما نمیخواهیم و نباید هم بخواهیم که بند ناف خودمان را از فرهنگ و ادب ایران و زبان فارسی که زبان مادری است جدا کنیم و پاره کنیم. در سرزمینی چون ایران که ادبیاتش یکی از غنی‌ترین و پربارترین فرهنگ‌های جهان است و ما که بزرگ شده این فرهنگ هستیم، جای تعجبی نخواهد بود که در کنار مردان نویسنده بانوان قلم به دست هم ببینیم که اندوخته‌های ادبی خود را به صورت داستان‌های حقیقی یا تخیلی به نگارش در می‌آورند. از برگ گل زن آفرید، احساس عاشق بودن و به خاطر من آفرید. وقتی خدا تن آفرید، از برگ گل زن آفرید، احساس عاشق بودن و به خاطر من آفرید. بوتا به جان تو قسم که این جهان هیچ است، جهان و هرچه درونی کنی گمان هیچ است. به غیر هیچ نبود و به غیر هیچ مباد،
زمین خراب سرای و آسمان هیچ است. خوشان کسی که به دنیا نیاید و نرود، که سود آمدن آن به جزیان هیچ است. با شاد باش به بانو میمند گرامی که امروز در اینجا هستیم تا از زایش فرزند ایشون، کتاب مانند فرزند انسانه که به دنیا میاد، ما قدردانی کنیم و بزرگداشت برقرار بکنیم. خانم میمند را میدونیم که نه تنها در کار ادبیات، بلکه در بیشتر سازمانهای خیریه فعال. خانومی که لیسانس داره و تحصیلات کرده، ولی خب در خطی دیگه فعالیت کرد و بیشتر به جامعه رسید، در خانه کوروش، در زرمی داوید، در سازمانهای دیگه سالهاست که فعالیت میکنه و ما از این هم باید قدردانی بکنیم. ما به وجود خانم میمند خیلی افتخار میکنیم. من افتخار میکنم که در رتبه اول با هم فامیل هستیم و واقعا خانمی هستن که مایه افتخار همه ما هستن. کتاب خیلی قشنگی نوشتن. فکر میکنم جزو اولین نفرایی بودم که کتابشون رو خوندم. واقعا کتابشون دوست داشتنیه، خیلی قشنگه. و من ایمام لیسال کولم به مت شد. هر کسی این کتاب نخونه واقعا خول. خواندن هر کتاب لازم است با میل و شوری دلچسب مطالعه شود تا به طور شایسته در خواننده اثرگذار باشد. کتاب را نه فقط به صرف اتلاف وقت باید مطالعه کرد، بلکه از کلمات شیرین فارسی، شعرهای دلپذیر آن مستفیض بشیم. مضافاً به هر طریق به معلومات ما اثر می‌گذارد. کتاب افسانه مجموعه ای از خصوصیات مردم زمانهای دور در سرچشمه می‌گیرد. تا حدودی خواننده را به یاد طفولیت خود می‌اندازد و با میل و رغبت خواننده را وادار به ادامه آن می‌کند. افسانه اجتماعی، ادبی و سیاسی است که نشانگری است در تربیت اولیه خانواده ها با افکار روشن، با امیدواری، که این سرمایه بزرگی است در بشریت. انسان را به کامیابی محرومون می کند، ولی کجی و بی‌ایمانی هم در این زمینه خودنمایی می کند. متشکر از محبتتون، از همه تشکر می کنم، به خصوص از جناب پروفسور منشری که بسیار نسبت به من محبت فرمودن و هیچ وقت محبتهاشون رو فراموش نمی کنم. جناب دکتر یروشلمی که واقعا سرور بزرگان ما هستن و جناب آقای پورستمیان اصفهانی. شما خوب گرم شدین؟ آره؟ آرایت. یک آهنگ بندری باحال بزنیم. یار سبزه بلا، دشمن جونام بلا، به کنارام بیا شیرین زبونام بلا. یار سبزه بلا، دشمن جونام بلا، به کنارام بیا
میخواستم اما تمومه والا بیا که بیتام من حرومه والا بیا که دل برادر سب و تابه والا بیا که عاشق خونه خرابه والا بیا یار سبزه برا دشمن جونام برا به کنارام بیا شیرین زبونام برا یار سبزه برا دشمن جونام برا به کنارام بیا در به جونام برا این برنامه با حمایت مالی ماتیخولون پخش می شود. کانون یاری به مهاجران ایرانی در امور بازرگانی و ایجاد کار. تلفن تماس 03-550-11-28. تلفن تماس با زبان فارسی با آقای علی داویدی 050-78-48-684. مهربون میخوام بگم پیشم بمون قشنگ من نیاز من تو خوب من خدای من کبوتر سفید من
התוכנית משודרת בחסות שטיח המעופף, נסיעות, טיולים ונופש בכל רחבי הארץ. טלפון להזמנות 03-505-6437. טלפון נוסף 050-790-4041. خوشگل شدی امشب خندت چی داره لبهات از دله مثل گل شدی امشب برو با چراغا میشه روشن خیابون عاشقا مثل ما میان از خونه بیرون دخترا پسرا تبهش تو دلاشون